ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەنى سېرىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2024-يىل 9-ئاينىڭ 14-كۈنى، ۋەتەندىشىم، ھەپتىگە شەنبە. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيە بىرىنچى. تەييارلىغان لېكسىيەمگە شۇنداق قارىسام، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئەلپازى باشقىچە. مۇنداق ئېيتقاندا، ھازىر ئۇرۇش تەھدىتى. مېنىڭچە، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۇرۇش تەھدىتى سېلىشقا لاياقەتلىك سالاھىيىتى بارمۇ؟ ئۇرۇش تەھدىتى سېلىشقا لاياقەتلىك، سالاھىيەتلىك ئارمىيە قۇدرىتى بارمۇ؟ بۇ يەردە ھەربىي قورال-ياراغنى كۆزدە تۇتمايمىز، ۋەتەنداش. ئەسكىرىي قىسىم ۋە ئارمىيە دېگەننىڭ دۆلەت ئەخلاق، دۆلەت ئارمىيىسى، دۆلەت ئەسكىرى دېگەننىڭ بىر ئەخلاقى بولىدۇ، ۋەتەنداش. چۈنكى ۋەتەن ئالدىدا ئۆزىنى قۇربان قىلىش، دۈشمەن ئالدىدا دۈشمەنگە مەردلىك بىلەن ئېتىلىپ چىقىش ۋە دۈشمەن بىلەن ئېلىشىش دېگەندەك مۇشۇنداق ئاددىي ساددا ئەخلاق. يەنى ئەخلاق دېگىنىمىزدە ئۇ بىرى تەپەككۇر ياكى ئىدراك ساھەسىدىكى چۈشەنچە. يەنە بىرسى ئەخلاق دېگىنىمىز ئۇ ھېسسىيات ساھەسىدىكى چۈشەنچە. لېكىن بىر-بىرىنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭ نېمە ئىكەنلىكىنى مەن تېخى ھازىرغىچە ئايرىپ بەرگەن پەيلاسوپلاردىن بىرسىنىڭ كىتابىنىمۇ ئوقۇيالمىدىم. پەيلاسوپلار تولا ئەخلاق توغرىسىدا دەيلى. تولا، لېكىن شۇنىڭ بىرەر كىتابىنىمۇ ئاڭلاپ، نېمە، تۈزۈك ئوقۇپ، مۇرادىغا يەتكۈچە كۆرەلمىدۇق. بۇ يەردە مەيلى ئەخلاق ئىدراك باسقۇچىدا بولسۇن، مەيلى ئەخلاق ھېسسىيات باسقۇچى بولسۇن، جۇڭگو ئارمىيەسىدە، جۇڭگونىڭ ئەسكىرىي قىسىملىرىدا شۇنداق بارمۇ؟ شۇنداق روھ بارمۇ؟ ئەخلاقىي روھ بارمۇ؟ جۇڭگولۇقنىڭ ئەخلاق ئەنئەنىسى زادى نېمە؟ مۇشۇنداق سوئال قويسىڭىز، شۇ ئەخلاق ئەنئەنىسى، شۇ مەدەنىيەت مۇھىتىدا ئۆسۈپ يېتىلگەن جۇڭگو ئەسكەرلىرى، ئەينى چاغدا ۋيېتنامنىڭ ساقچى قىسىملىرىدىن يېڭىلىپ قالغان جۇڭگو ئەسكەرلىرى بۈگۈن دۇنياغا تەھدىت سالامدى يا؟ دۇنياغا تەھدىت ئۇرۇش بىلەن پوپۇز ئىشلىتەمدى يا؟ مەن شۇنىڭغا ھەيران، ۋەتەنداش، مەن ئارمىيە ئادىمى ئەمەس، مەن ئەسكىرىي ئادەم ئەمەس. لېكىن مەتبۇئاتلاردىن، يازمىلاردىن ۋيېتنام بىلەن ئۇرۇش قىلغان 79-يىلى چېگرا ساقلاۋاتقان ۋيېتنامنىڭ ساقچى قىسىملىرىدىن يېڭىلىپ قالغان، ئۇرۇشتا يېڭىلىپ قالغان ھېكايىلەرنى ئاڭلىغان ئىدىم. مەسىلەن، ئېسىمدىن چىقمايدۇ، ئازادلىق ئارمىيە يازغۇچىسى لى سىنباۋ. ئازادلىق ئارمىيە يازغۇچىسى لى سىنباۋ ئازادلىق ئارمىيەنىڭ ۋيېتنام ئۇرۇشىدىكى ئىپادىسىنى شۇنداق تەسۋىرلىگەن ئىدى، ۋەتەنداش. ئەمدى ھازىر قوراللىرى بەلكى AI دەيدۇ، بەشىنچى ئەۋلاد جېنېرېيشن، بەشىنچى ئەۋلاد پەن تېخنىكا دەيدۇ، تۆتىنچى ئەۋلاد پەن تېخنىكا دەيدۇ. بۇنىڭدىن بىزنىڭ خەۋىرىمىز يوق. لېكىن ھازىر ئۇيغۇرلار ئومۇميۈزلۈك ئالغاندا خىتاينىڭمۇ پەن تېخنىكىسىدىن خەۋەردار. ھازىرقى زامان تېخنىكىسى باشقىلار بەرگەن، سېتىپ بەرگەن ئاندرويد، ئۆتكەن دېدۇق، ياپونىيەمۇ ئاندرويد سېتىپ بېرىدىكەن. يېقىندا ئاڭلىساق، جۇڭگونىڭ ئىقتىسادىغا كېرەكلىك بولغان ئاندرويدنى ئەمەس، ھەتتا ھەربىي ئىشلارغا كېرەك بولغان ئاندرويدنىمۇ تەيۋەن سېتىپ بېرىدىكەن، ۋەتەنداش. ما ھېكايىلەرنى ئاڭلاپ قويۇڭ. دۇنيا. ھەي، دۇنيا. تەيۋەن سېتىپ بېرىدىكەن. بۇ ئاندرويدلاردىن، بۇنىڭدىن زىيانكەشلىك ئۇچرىغان ئۇيغۇرلار خەۋەردار. لېكىن بۇ پەن تېخنىكىنىڭ نېمە ئىكەنلىكىنى ئۇيغۇرلار بىلمەيدۇ، قەيەردىن كەلگەنلىكىنى بىلمەيدۇ. ئۇلار ھازىر جازا لاگېرىدا، تۈرمىلەردە تارتىۋاتىدۇ، ۋەتەندىشىم. شۇڭا دەيمەن، بۈگۈن مۇشۇ ئەھۋالدا سەن ئاندرويدنى ياپونىيە سېتىپ بەرسە، ئاندرويدنى ساڭا تەيۋەن سېتىپ بەرسە، يەنە بېرىپ تەيۋەنگە، تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش قىلىمەن دېسەڭ، بۇ نېمە دېگەن گەپ بولدى دېسىڭىز، جۇڭگونىڭ بۈيۈك يازغۇچىسى لۇشۈن ئەپەندىنىڭ ئاكيۇنىڭ روھى دېگەندەك بىر گەپ بولدى دېڭە. شۇ ھەربىي پوپۇزا، ھازىرمۇ ئىككى كۈندىن بېرى ھەربىي پوپۇزا، مەسىلەن، تۈنۈگۈن دېدۇق سىلەرگە، 70 دانە گېنېرال قولغا ئېلىندى دېدۇق. بۈگۈن كەلگەن خەۋەردە 17 نەپەر گېنېرال ھازىر تەكشۈرۈش باسقۇچىدا دەيدۇ. ھەتتا تۈنۈگۈنكى جاڭ يۈشيامۇ ھازىر تەكشۈرۈش باسقۇچىدا دەيدۇ خەۋەرلەردە، ۋەتەنداش. ئارمىيەنىڭ ئىچىنى تازىلاش نېمىدىن دېرەك؟ ئۇرۇشتىن دېرەك بېرەمدۇ يا؟ مانا بۈگۈن شۇ مەسىلىلەرگە قارىتا سىلەرگە جاۋاب تەييارلاپ كەلدۇق، ۋەتەنداش. سىز ئەمدى بۇنى كۆرۈپ باقىسىز. سىز بۇنى ئەمدى ئاڭلاپ باقىسىز ۋە تەسەۋۋۇر قىلىپ باقىسىز، ۋەتەنداش. ئەۋۋەل قىسقا خەۋەرلەردىن باشلاپ، ئاندىن باشقا ھېكايەتلەرنى سىلەرگە سۆزلەپ بېرەيلى. مەسىلەن، نېمە دەيدۇ دەڭ؟ قىسقا خەۋەرلەردە بىرىنچى، ياۋروپا ئىتتىپاقى ئامېرىكا قوشما شتاتلىرى چوڭ ھەرىكەت باشلىدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ قىزىل سىزىقىنى بۆسۈپ ئۆتىدۇ. جۇڭنەنخەيدىن ھازىر پەرۋايىم پەلەك دېيىشتى. يەنى ئامېرىكا قوشما شتاتلىرى، ياۋروپا ئىتتىپاقى جۇڭنەنخەي سەندىن بىزنىڭ پەرۋايىمىز پەلەك دېيىشتى. ياۋروپا ئىتتىپاقى ئامېرىكا بىرلەشمە بايانات ئېلان قىلدى. جۇڭگو، بىر جۇڭگو سىياسىتى ھازىر غايىب بولدى. ئۈمىد ساداسى، 9-ئاينىڭ 14-كۈنى يۇتۇپ دەيدۇ. مۇشۇنىڭغا بۇتخانىغا تاۋاپ قىلىش. مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك جۇمۇ يەنە بىر خەۋەر. بۇتخانىغا تاۋاپ قىلىش بىلەن قۇتۇلۇپ قالغىلى بولامدۇ؟ ئامېرىكا ئارمىيەسى دېڭىز يىلپىزى 6-بىرىگادا ھەرىكەتكە ئۆتتى. جاپونشىكا. بۇ كونا ئوبزورچىغۇ سىلەرگە ۋەتەنداش. 9-ئاينىڭ 14-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، كىرىزىس ئومۇميۈزلۈك پارتلىدى. بىردىنبىر ھۆرمەتكە سازاۋەر كىشى، يەنى شى جىنپىڭ ئالقىش ياڭرىتايلى. بىردىنبىر ھۆرمەتكە سازاۋەر كىشىگە، يەنى شى جىنپىڭغا ئالقىش ياڭرىتايلى. رۇڭيەننىڭ نەزەرى، 9-ئاينىڭ 14-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، جۇڭگودا ھەرىكەت. سەپتىن قايتقان ئەسكەرلەرنىڭ ھەممىسىنى يەنە سەپكە ئازادلىق ئارمىيەگە قوبۇل قىلىشقا باشلىدى. كۆردىڭىزمۇ؟ جۇجى تىۋى، 9-ئاينىڭ 14-كۈنى يۇتۇپ، بۇ يېڭى تور بېتى ئىكەن، ۋەتەنداش. ئەنەندىكى يەنە بىر خەۋەر، ئامېرىكا ئارمىيەسى تەيۋەن بوغۇزىدا ئۇرۇشقا تەييارلىق قىلدى. ئەنگلىيە مەتبۇئاتلىرى ئاشكارىلاپ، ئامېرىكا ئارمىيەسى تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش قىلىشقا مەخپىي تەييارلىق قىلىۋاتىدۇ، دېدى. شىنخۇاشى يالغان خەۋەر تارقىتىپ، تەيۋەندە گۇرۇپپىلار ۋەتەننىڭ بىرلىكىنى قوللايدۇ، دېدى. گۇڭزىشىن، 9-ئاينىڭ 14-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، جۇڭگودا پۇل مۇئامىلە ئورگانلىرى يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى ئۆچرەت تۇرۇپ ئىستېپا بېرىشكە باشلىدى. جۇڭگوغا زور كاساتچىلىق يېتىپ كەلدى. ئەنە بۇ نېمە دەيسىز، ۋەتەندىشىم؟ جۇڭگودا ئىستېپا بېرىش بارمۇ؟ ھېلىقى دادۈيجاڭ، ئەترەت باشلىقى شاودىجاڭ دېگەنلەرمۇ ئىستېپا دېگەننى بېرىپ باققانمۇ؟ ھازىرغىچە ئۇنداق گەپ يوق، مەركەزدىغۇ يوق. مەركەزدە، جۇڭگونىڭ مەركىزىي ھۆكۈمىتىدە ئىستېپا دېگەن نەرسە يوق. ھازىر نېمىشقا بۇ پۇل مۇئامىلە بازىرىدىكى يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلار ئۆچرەت تۇرۇپ ئىستېپا بېرىشكە باشلىدى؟ سەۋەبى نېمە؟ ئىككى، يۇقىرىدىن بېسىم بار. لېكىن پۇل مۇئامىلە ساھەسى ئاقمايۋاتىدۇ. بېسىمغا بەرداشلىق قىلاي دېسەڭ، پۇل مۇئامىلە ساھەسى ئاقمايۋاتىدۇ. بىر تەرەپ قىلىشقا بۇ ئەمەلدارلارنىڭ ئىقتىدارى يوق. بىر تەرەپ قىلالمايدۇ. پۇل مۇئامىلە مۇناسىۋىتىنى بىر تەرەپ قىلالمايدۇ. بېسىم كېلىدۇ يۇقىرىدىن، ئۇنىڭدىن باشقا ئۇنىڭ ئىستېپا بېرىپ ئىشلىمەيمەن دېمەكتىن باشقا چارە يوق. جۇڭگودا مەن ئىشلىمەيمەن دېيەلەيدىغان ئادەممۇ بارمۇ؟ بۇنىڭغا ئىشەنمەيمەن، لېكىن مۇشۇ ھادىسە ھازىر جۇڭگودا يۈز بېرىپ، يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلار پۇل مۇئامىلە ساھەسىدىكى ئىستېپا بېرىشكە باشلىدى. جۇڭگوغا زور كاساتچىلىق يېتىپ كەلدى. تيەنجىن ئايروپورتى تاقالدى. بۇ بەلكى ھەربىي تەرەپنىڭ ھەرىكىتى بىلەن مۇناسىۋەتلىك بولسا كېرەك. يەنە بىر خەۋەر. 9-ئاينىڭ 14-كۈنى يۇقىرىقى يۇتۇب ئۈمىد ساداسى. يەنە بىر خەۋەر. جۇڭگو كومپارتىيەسىنى ئورتاق باشقۇرۇش ياكى تىزگىنلەش ئۈچۈن پۈتۈن دۇنياغا چاقىرىق ئېلان قىلدى. جۇڭگو كومپارتىيەسى گۇمران بولۇشنىڭ نۆل نۇقتىسىغا يېتىپ كەلدى. ئىچكى تاشقى كىرىزىس قىستاپ كەلدى. ئاخبارات يەشمىسى، 9-ئاينىڭ 14-كۈنى. بېشىدا بىر ئىسىم قاپتۇ، ئامېرىكا. جۇڭگو كومپارتىيەسىنى ئورتاق باشقۇرۇش ياكى تىزگىنلەش ئۈچۈن پۈتۈن دۇنياغا چاقىرىق ئېلان قىلدى دەپ تۈزىتىپ ئاڭلاڭلار، ۋەتەنداش. 9-ئاينىڭ 14-كۈنى يۇتۇب ئاخبارات يەشمىسى. گوللاندىيە بىرىنچى، يەنە خەۋەر. گوللاندىيە بىرىنچى ئوقنى ئاتتى. بىر جۇڭگو سىياسىتىنى بىكار قىلدى. 2758-نومۇرلۇق قارار گوللاندىيە پارلامېنت يۇقىرى ئاۋازدا ماقۇللاندى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەيۋەننى يۇتۇپ ئېلىشىنى رەت قىلدى. ئۈمىد ساداسى، 9-ئاينىڭ 13-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر. پەرقلىق، كەچۈرۈڭلار، كەچۈرۈڭلار. بەش بۇرجەكلىك بىنا. ئامېرىكا قوشما شتاتلىرى ياپونىيەگە ئوتتۇرا مۇساپىلىك راكېتا سىستېمىسى ئورۇنلاشتۇرۇشنى ئويلاشتى. ئامېرىكىدا ئىككى پارتىيە ئەزالىرى قوللىدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 14-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كاپىتول خىل، ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا دەل ھازىر ياپونىيەگە ئوتتۇرا مۇساپىلىك راكېتا سىستېمىسى ئورۇنلاشتۇرۇشنى ۋە ياپونىيە ئارمىيەسى بىلەن بىرلىكتە ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈشنى ئويلىشىۋاتىدۇ. زىيارەت قوبۇل قىلغان ئىككى پارتىيە مەنسۇپلىرى، دۆلەت مەجلىسى ئەزالىرى ئامېرىكا ئاۋازىغا مۇنداق كۆرسەتتى. ئەگەر ياپونىيەگە كەلگەن تەھدىتكە تاقابىل تۇرۇش مۇھىم ئىش بولىدىغان بولسا، بىز دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ قارارىنى قوللايمىز. يۇقىرىقى لېكسىيەلەردە ياكى قىسقىچە ئېيتىلىۋاتقان ماۋزۇلاردا خىلمۇ خىل پىكىرلەر ۋەتەنداش، يىغىنچاقلىغاندا ھازىر جۇڭگونىڭ تەھدىتى. جۇڭگو تەھدىتى، جۇڭگو ئۇرۇش تەھدىتى پەيدا قىلىۋاتىدۇ. شۇڭا ئارمىيە تەرەپ ياكى ئامېرىكا قوشما شتاتلىرىدىمۇ ئۆزگىرىش بولۇۋاتىدۇ. مەسىلەن، ھازىر ياپونىيەگە ئوتتۇرا مۇساپىلىك راكېتا ئورۇنلاشتۇرىدۇ دېيىشتىن ئاۋۋال، ۋەتەنپەرۋەر بەلگىلىك راكېتا سىستېمىسى ياپونىيەگە ئاللىقاچان ئورۇنلاشتۇرۇپ بولۇنغان، ۋەتەنداش. ئەمدى ئىككىنچى قېتىم ئوتتۇرا مۇساپىلىك راكېتا سىستېمىسىنى ياپونىيەگە ئورۇنلاشتۇرۇش دېگەندە، بۇ جۇڭگو تەھدىتىنىڭ، ھەربىي تەھدىتىنىڭ كۈچەپ كېلىۋاتقانلىقىنى، كۈچەيتىلىپ كېلىۋاتقانلىقىنى سىز بۇنىڭدا كۆرۈۋالالايسىز. بۇنىڭدىن چىقىرىدىغان خۇلاسىمىز، باشتا ئېيتقاندەك، جۇڭگو ھازىر ھەربىي ئىشلار بويىچە ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا تەھدىت پەيدا قىلىۋاتىدۇ. بۇنىڭغا يارىشا ئامېرىكا قوشما شتاتلىرى ھەرىكەتتە. بۇنىڭغا يارىشا ياپونىيە بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى بىرلىشىپ ھەرىكەتتە، تاقابىل تۇرۇش. بۈگۈنكى بۇ لېكسىيىمىزنىڭ ماۋزۇسى ئەنە شۇنىڭدىن ئىبارەت، ۋەتەنداش.